وڏي ڌوم ڌام سان لڳي رهيو آهي ۽ باقاعده هن دور جي اندر سوشل ميڊيا باقاعده عروج تي آهي، جيئن ته اسان جا ٽي وي نمائندا اسان جا هيرا آهن، اسان جي قومي راند ملاکڙي کي پوري دنيا ۾ ڏيکارين ٿا ۽ اوهان سنڌي قوم جي قومي راند کي ڏيکارين ٿا ۽ اسان سان گڏ لاڙ ملاکڙو، لاڙ ملاکڙا، ملاکڙو مڪلي رپورٽر محمد امين جوڻيجو اسان سان گڏ جيڪو اوهان کي باقاعدي پوري دنيا جا ملاکڙا ڏيکاريندو، سنڌ جا ڀلا ڀلا ملاکڙا ڏيکاريندو ۽ اوهان لاڙ ملاکڙا ٽي وي تي يوٽيوب تي سرچ ڪندا ته اوهين پنهنجو پاڻ کي به ڏسي سگهندا ۽ پوري سنڌ جي قومي راند ملاکڙو اوهان کي ڏيکاريندو لاڙ ملاکڙو مڪلي رپورٽر محمد امين جوڻيجو هيڏانهن مڪلي ٽي وي عنايت خاصخيلي باقاعدي ڪافي ٽيم کان هلائي پيو ۽ هيء سنڌ جي قومي راند سنڌي ماڻهن جي راند. 1100 توکي انعام ڏينداسين. آء عنايت عمير شيدي سخت مقابلو عنايت ڀلو ملاح ۽ خاصخيلي قدر ڪيو هر شيدي ۽ ابا گلا نبي را بلا آء عنايت يا بادل ٿورو ويو قسم سان خدا جو سلام ايندو. بابا انعام اسان جو حق آ باقي توهان جو جيڪو ڏاڍو پرواهه کٽو کڻو وڃو پر اهڙا انعام اسان جو حق آ. نه نه روان لڳي مل هاء جي عنايت خاصخيلي واه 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 تاڙيون وڄايو خبر آهي نه سندرو پيو ٿي اچي مون کي پاڻي جو اٿو ڏيندا ادا مل نه. 4 رپيا انعام ۽ لاڙڪارن جو حواني 200 عبدالله ۽ گلشير گل جون مهرباني جن اياز شاهه خانبهادر شورا مل ڪري ري خير. ابا مٺو ٻاوڻ سندرو ڪري مٺو. سنڌ پوليس سان منهنجي اپيل آهي ته اهو ماڻهو ٿورو پويان ڪري مهرباني ڪري اهو ماڻهو ٿورو پويان ڪري مهرباني ڪري. ڀلو مقابلو. هڙ رواج ملا تنهنجو بخت. ڀلو مقابلو خان بهادر شيرو. ابا فضول پهلوان ميدان تي نه آيو مهرباني ڪريو ۽ محب وحيد وارو ماڻهو پيا مل ڏسن ان ڪير ميدان تي هليو نه مهرباني ڪريو. بس ابا تنهنجي مرضي خاصخيلي لڳي جلسو آ. اي بابا جلسو آ ڇڏي ڏنو ڪو پنهنجي مائٽ کي ٿڪا ڪرا 20,000 ڇڏي فيس وٺي ايندو ٿڪا ڪرا دوستو تاڙي لڳي دوست ٽڪيٽ ڀري پڪي زمين ڏيڻ ڇو شدي جيڏي مهل تنهنجي عمر آهي وڏو ٿيو چئي نه کڻ پنهنجي ڀاء کي رلي ۾ ڌپ نه ڪري. ابا هاڻي هن خاصخيلي جا مل آئون وري جو تاڙي لڳي. چي شورو منهنجي ڳوٺ جو آ منهنجي ضلعي جو آ اڃا الا ساهه هجي ابا تاڙي لڳي آئون وري جو. اوهان اترادي جو قدر جيڪو نه ڪندو خدا ڪندو. دوستو جيڪو اوهان کي مڃي ٿو هٿ مٿي ڪري جيڪو به هاڻي جي وٽ آهن هن خاصخيلي کي ڏيو. هتان لاء نظر هتان واء مل ٿو پيو ڳالهايان. بابا سائين جيڪو بيت ۾ چيو اهو ويا مون سان ڀلي منشي جي خبر پئي. سائين هاڻي ها ته گهمي اچ مون وٽ مون وٽ مون وٽ ها. درگاهه جو گادي نشين سائين نور محمد شيخ پهتو آهي. درگاهه جو گادي نشين سائين نور محمد شيخ صاحب کي موسٽ welcome دل جي گهرائين سان ڀليڪار ٿا چئون درگاهه جا گادي نشين هاڻي ٿورو ويهو يار نظر اوڏي ڪر يار ماڻهو مونکي ڇا ٿا چون هاڻو نه وانگر مل ئي ڪونه ٿا ڏين ادا پهلوان خير من جمالي نظر من منڇرو ٻئي ڀلا پهلوان آهن سخت مقابلو. اسان. ملو ويهارو ته اسين اٿي وينداسين پوء دل به نه ڪجو هاڻي ۾ بادل ۾ بادل هاڻي مونکي پاور آ ويهه جو قسم به مورچي ۾ ندي ۾ هيٺ ويهه. ڪير ٿو ڀلا ڪو هيٺ ويهي، هيٺ ويهي ته توکي عرضي ٿو ڪريان هيٺ ويهه. ها ٿي. هي ڪو عام ميلو ٿوري آ. هيٺ ويهه، موقعو ٻيو ڪڏهن نه ڏيندو. جنهن مل کي سڏ ڏي، اهو مل اچي. هيڏو مل. ها به سڏان ۾، ادا هيٺ ويهه. سيٺ اسلم جتيالي جيڪو ميهڙ کان پهتو آهي منهنجي ملاکڙي ۾ اسان ان جا ٿورائتا آهيون. مانجهه ڍڪڻ جي ڳوٺ جو آهي سيٺ اسلم جتيال. ڇٽ به گاگرو مل پوئي آ ڪي مل شيدي ماري آ او سڀ گئي ري خير مند سڀ گئي رو هر مند هيٺ گئي رو هر مند ڊاون سائيڊ ۽ مير مند سڀ گئي رو ڇٽ به گاگرو بل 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 هي مل ڪرن ڏي پوء قابو قابو هتي جي جي هلي ها جي هڪڙو منٽ مل the شيدي هر هر ڪونهي ڇڏيو قسم the شيدي مرشد ڇو ڇڏيئي مريا. ها بابا جيڪو ڌڪ نه ٿيو. ۽ ميان عبدالشڪور شيخ صاحب گادي نشين درگاهه شيخ برقعو، شيخ برقعو آتياري، سائين بشير احمد ٽنگڙي ۽ ميان عبدالرحمان شيخ صاحب ۽ ميان عبدالقادر صاحب ايڊووڪيٽ ميان محمد علي شيخ صاحب جا اسان ٿورائتا آهيون جن اسان ڏانهن 1000 رپيا انعام موڪليو تاڙي لڳي ان انعام کي تاڙي لڳي جن اسان ڏانهن 1000 رپيا انعام موڪليو مهربانيون هٿ پئي آ سائين اياز شاهه سائين اياز شاهه سنڌ سيد. آهي سائين ڪئي ايوارڊ حاصل ڪيا شاهنواز ۽ توکي اپيل آ ملن کي ڏياري کي بابا شبير کي ايوارڊ آيو آ ته ۽ نور محمد سڀاڻي اهي مل اسان کي نه کپن حڪم ڀائين جو انهن ملن کي ماني به ڪونه ملندي هنڌ به ڪونه ملندو ڪو به مل تڪڙ ڪري نه اچي مالڪن جو آرڊر آ متان مون تي ناراض ٿيو هٿ ڀڄيا سائين اياز شاهه خدا جو قسم هتي خاص ڪري مهربانيون پنهنجي جاٺي جي ڪمائي مان 100 رپيا مونکي انعام ڏنئي جي سائين اياز شاهه. شير اسان جي ضلعي جو مجيب پهلوان آهي جيڪو ٻئي ملڪ ڪري ويو آهي ان کي دوست سڏي انعام پيا ڏين خانبهادر شير انعام هٿ ڪرڻ ڪرڻ پنهنجو ڪم آهي ۽ اياز شاهه جو قدر ڪري خاص ڪري هاڻ اها تو ۾ همت غيرت آهي ته شيدي جا سندرو ڪر تاڙي لڳائي نه ڪري ته هاڻ خبر پوندي تنهنجي. ادا خان محمد کي دوست سڏين پيا هلو ملا ڪرڻ ڪري نصيب آور سيد اياز شاهه قدر ڪيو آ بادل ڇو تنهنجا ڪي پيسا آهن ڪي شاناز مل ويهار هڪڙو مل ويهار وڃ هلي پنهنجو حضر ٿورو مهرباني ڪر هل مل ٿي آ نديم ۽ ادا خان بهادر شوري کي دوست سڄو پيا انعام ڏين مل ٿي بزيني پاڻي مل ٿي نديم هلو مل خبر ڪو نه ٿي پئي. باقاعدي ۽ مل سنڌ کان بغير ڪو به پهلوان نه اچي. سنڌ کان بغير جيڪو مل آيو پنهنجي ذميوار پاڻ هوندو. اها سڀ وارو سوچڻ تي اچي آهي. مل کي اها هي پوئتي جو ماريو ندي ۾ ملاح قدر جو پهلوان خير. گل نبي پرچي کڻي ايندو هيڏانهن گل نبي توکي جيڪا سائين پرچي ڏني اها پرچي کڻي اينجان. خير من ٿيندو ته آئون ننڍو وڏو ٿي هتي رهيو آهيان مون ته ڪي معنيٰ ڪي بل ئي ڪونه رکيو آهي لڏون ور هڪڙي مل ٿئي ڏس نه مالڪ ناراض ٿيندا يار توهان جي مرضي آهي هل تون مل ڪري وڃ اڳي مل. هيٺ ويو. هو منت ڪرڻ ڏي رهي ڪي جي جي مل ٿئي مل ٿئي مل ٿئي هيڏا وڃن پيا پنهنجي مرشد سان ملڻ چاچو باجو ملو ڏي بلوچ بابا بلوچ هلي وڃ هلي وڃ ادا خير من زماني جي کي تو وڃي دل ڪونه رکيو آ ڏاڍو ڏک ٿو ٿئي خدا جو قسم اهو بلوچ آ ۽ ۽ وهي لاڙ ۾ ڇا جي آ. تري هڪو سهي ڪري هڪو. نور ملا ۽ خير محمد جمالي. ملهه پوئين مقابلو سخت. آئون دوستن کان اپيل ٿو ڪريان هي پهرين جوڙي جا رستم پهلوان انعام جا حقدار آهن. هي ميلي ملاکڙو انهيء ڪري ڪونه پهتا ڇا جي ڪري برسات پئجي وئي. هوشياري جمالي جمالي ۽ ملاح واه ملاح واه واه جمالي واه واه ملاح واه جمالي مقابلو سخت پوئين ملاح آ جمالي آ ملاح آ جمالي آ ملاح واه بس بس جمالي بس. جمالي جمالي ڌڪ نه هڻي جمالي ڌڪ نه هڻي تاڙي لڳي جمالي تاڙي لڳي هي مڃيل پهلوان آ ۽ هن کي انعام ڏيو. وٽ هجي واقعي اينداسين ته ملاحظو ٺاهينداسين ها اسين ڳالهائينداسين اسان پنهنجي باري ۾ ڪونه ڳالهائينداسين ها ڪري آيو ته به اسان مل وڙهيو ته ڀلي باري ۾ ڪونه چيو هي ٽڪيڙي ملاکڙو اسان کي ٺاهڻو آ مل نه اسان جي ضلعي وارن کي. ڪنهن کي به شرير دعا ڏنو ۽ خان مان سڀ ڳالهيون ڪيون آهن، ڀليون ڳالهيون ڪيون آهن، خدا جو قسم ۽ آئون پنهنجو مهمان آهيان، آئون پنهنجو مهمان آهيان، مٺي کان پهتو آهيان دوستو، ٿورو منهنجو حال احوال سان گڏ آهيان، ادا ٻيا مل ويهي رهو هيٺ ويهاري ڇڏي، گلان the ۽ تنهنجي مل به ٿئي، ٻيا مل ته ويهن، آشي the ها گهوڙو ڀيل، ڀيل کپي جو آ ڀلو پهلوان آ ۽ مهربانيون توهان سڀن دوستن جو بار بار اوهان کي موسٽ welcome. دل جي گهرائين سان ڀليڪار ٿا چئون الله پاڪ اوهان کي خوش رکي آباد هجي يار بادل خدا کي مڃيو هيٺ ويهي رهو. آ ڀيلو آ شيدي سخت مقابلو ڪنهن نه ڪنهن پاسي واه ري ڀيل واه ۽ سائين الله شاهه جو قدر ڪيو هلو ملڙا خير مل جمالي جو قدر ڪيو ارمن ويهي رهو بادل هيٺ ويهي رهو انهيء تي. سردار محمد هاشم جي مهربانيون جي 1000 بل رکيو حفيظ ٻئي منو ماريو آ مراد منڇري 1000 بل عنايت خاصخيلي تي اڄ بجي آ بسم الله سان پهرين مل سخت مقابلو. هميشه بنياد کان سواء ڀت ڪونه بيهندي آ شيدي خندادو پهلوان آ. مڙئي مل ڪونهي گهرائي به وزن آ لوٽ آ چي پهلوان آ سائين نور محمد شيخ درگاهه گادي نشين جي وڏي مهرباني آئون گادي نشين کي اپيل ٿو ڪريان ته گلالي به شيدي قافلي ٻئي پهرين جوڙا رستم انهن تي آئون انعام ٿيڻ کپي ڇو بل باقاعدي مل جو حق هوندو آ وڏا پهلوان جتي هوندا آهن وڙهندا آهن اتي انعام وڏا ٿيندا آهن ۽ ٽڪيٽ ورتو. لڳي ٿو اوهان جي ڳالهيون نه ڪيون اڄ تنهنجي خبر پئي ٿي. هٿ ٻڌي يار ادا هيٺ ويهي رهو بابا هيٺ ويهي رهو مهرباني ڪري ادا مل ويهي رهو سائين اياز شاهه ڪندو کي هٿ ٻڌي يار پوء شاهه کي ڀلي ڏيندي رضا يار تون ناراض نه ٿي واه واه جي خاصخيلي تنهنجا لاڙا واه گل نبي شيدي تنهنجا بچي سخت مقابلو ٻئي ڀاء پهلوان سخت مقابلو واه شيدي شيدي بچ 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 واه خاصخيلي ٻئي ڀلا پهلوان پهرين جو هن رستي ۾ شيدي دادو بچي ٿو وري بنا ماري وري بچي واه شيدي مري صفا رضا را خدا جي قسم وري گلان نبي بچي ويو بلا 2500 جي سائين اياز شاهه قابو ڪير ڪنهن پاسي داء ٿيندو ٽڪيٽ وٺو 100 روپئي جي ٽڪيٽ آ ڇورا سائين 100 روپيا کان وڏي ڳالهه ناهي واه شيدي تنهنجا بچل واه خاصخيلي قابو ٿي ويو ٻئي ملو حفيظ خاصخيلي ماريو آ خان محمد شوري کي ادا مل پهلوان هيٺ ويهي رهيو سڏ کان بغير ڪو مل نه اچي باقاعدي آ شيدي وري شيدي بنا ماري اڃا خاصخيلي بچي به وڏو پهلوان آ خاصخيلي وڏو زور آ شيدي وڏو ڪاريگر آ پر زور جي اڳيان زاري آ تاڙيون لڳي دوستو. مل سائين حفيظ الله مل پئي جا گڏ حفيظ الله مڙس ڏهس خدا جو قسم آئون قسم کڻي ڳالهه ٿو ڪريان ڀلي منهنجي ٻانهن پري مل ۽ نظر مل آهي ۽ حفيظ الله ٻارڻ ٻئي اسان جا ڀائر آهن مون تي خوشامد ڪونهي پر مڙس ڀلا آهن مڙس جون هميشه ڳالهيون گاهه پيون آهن هوشيار شيدي هوشيار شيدي ڪو ڇڪو چوڪو ڏيکار. شبير تيل کتي ۾ شبير تيل کتي ۾ آ شيدي جو تو ملڻ جو شيدي ملڻ جو گلاري ۾ شيدي ۽ حفيظ ڪاشڪيري اتر هلال جو مقابلو آ هل بڻا شيدي تنهنجي ڪاريگري هيڏا منهنجو دوست پهتو آ نعمان پهتو آ انهي وڏي مهرباني نعمان آرائي.